ضلع چکوال دی تمام غیور تے باذوق قوم، سلطان اچھالوی دی طرفوں السلام علیکم۔ قبلہ، ہر رنگ اچ رب دی حکمت ہے، ہووے طور پہاڑ یا نمبل، تیرے یار سوا سانوں ݙسدی نہیں کوئی جڳ تے چیز مکمل۔ اساں ٻہوں سلطان ناشکرے ہاں، نالے ہاں بدکار بے عمل۔ آوے موت تاں رب سائیں بخشے چا مدنی دے شہر دی رمبل۔ میرے پاک بھائی ارسلان زبیر اعوان صاحب، میرے عزیز طلحہ ایوب عظمی صاحب، عزیز عثمان صاحب، میرے پاک نبی دے رتبیاں دا جیڑھا بشر کرے انکار ہے، اللہ پاک دی سچلی رحمت دا کتھے ہو سڳدا حقدار ہے۔ جݙاں رب سائیں واقف نیتاں دا، وت بے مقصد تکرار ہے۔ اٹھی منگ سلطان خدا کولوں، سوہݨے مدنی دا دیدار ہے۔ دو چار ݙوہڑے تہاݙے مزاج دے مطابق، اس توں بعد لمڑ برادری، بھٹی برادری، بھائی قاسم بھٹی صاحب، اہلیانِ چینجی دی نذر ݙوہڑا۔ تہاݙی ذات توں ودھ کے دنیا تے کوئی بشر پیارا ہی کوئی نہیں۔ جیویں موت توں بعد حیاتی دا سلطان کنارا ہی کوئی نہیں۔ او سانوں یاد ہے قول بزرگاں دا، اساں اڄݨ وسارا ہی کوئی نہیں۔ روزے ترٹن تاں یار کفارہ ہئی، دل ترٹن کفارہ ہی کوئی۔ ساری زندگی تہاݙے راہواں تے اساں اتھرو کیر کے کے کرساں۔ ہجراں دے ݙونگھے بھنوراں وچ من اپݨا گھیر کے کے کرساں۔ اساں کملیاں وانگ جو راہواں تے ساہ نت نت ہیر کے کے کرساں۔ جݙاں تساں سلطان نوں ملݨا ہی نہیں، اساں گھگھیاں پھیر کے کے۔ مہربانی۔ جیڑھا عشق دے کھوہ دا تل کڈھاݨے، ݙٹھا اڄاں تائیں تارو کوئی نہیں۔ جیڑھا اکھ توں ودھ پرواز کرے، ویکھا اڄݨ اݙارو کوئی نہیں۔ سنگی ٻہوں سلطان جہان تے ملدن، او جند پیار اچ وارو ہی کوئی نہیں۔ سپ لڑن تاں ماندری لب پوندن، سنگی ݙنگن تاں دارو ہی۔ مہربانی۔ کیتا کدے نہیں قید پرندیاں نوں، نہ رکھدے آں صدر شکاراں دی۔ بھائی کاوش صاحب، اساں لوک دیدار دے بھکھڑے ہاں، چس لیندے ہاں اُݙدے ہاں ڈاراں دی۔ تے ساݙے دل سلطان بازاری نہیں، نہ شوق یار سنگھاراں دی۔ او ساݙے اُݙݨ تھکیڑے لہہ ویندن، جݙاں ویکھیے صورت یاراں دی۔ چینجی آلیو، دھاڳا سنگت دا بالکل ترٹݨ نہ ݙیویں، وچ لازمی جوڑ آ ویسی۔ ساݙے سچلے پیار اچ دوریاں دا ہک نکا جیہا موڑ آ ویسی۔ تے تہاݙے ذہن اچ میں سلطان دے بارے او جݙاں کائی سکروڑ آ ویسی، توں ݙک گھنیں سوہݨیا قدماں نوں، تیرا نوکر توڑ آ ویسی۔ ہر کہیں دے نال محبتاں دا سانگا ڄاݨ کے لیکݨا کیا۔ واہ واہ۔ بھائی رستم جائے صاحب، ہر کہیں دے نال محبتاں دا سانگا ڄاݨ کے لیکݨا کیا، جیڑھے نت نویں یار وٹائی رکھدن، اوندے کاݨ اُݙیکݨا کیا۔ سلطان بیگانیاں کھریاں تے او ویلا ڈھنگور دھریکݨا کیا، لتاں رکھیے سب دیاں پتراں تے لڑ ونڄن تاں چیکݨا کیا۔ ہر کہیں دے نال محبتاں دا سانگا ڄاݨ کے لیکݨا کیا، جیڑھے نت نویں یار وٹائی رکھدن، اوندے کاݨ اُݙیکݨا کیا۔ سلطان بیگانیاں کھریاں تے ویلا ڈھنگور دھریکݨا کیا، او لتاں رکھیے سب دیاں پتراں تے لڑ ونڄن تاں چیکݨا کیا۔ کیا بات ہے۔ کدی ڳئے نی ٻیلی ہر ویلے تیں تے چھاواں کرݨے آلے۔ کدی ڳئے نی ٻیلی ہر ویلے تیں تے چھاواں کرݨے آلے۔ ہری سید تاں پھیر نگاہ ای نہیں ڳئے سر قدمیں دھرݨے آلے۔ ہری سید تاں پھیر نگاہ ای نہیں ڳئے سر قدمیں دھرݨے آلے۔ تے بندے گھٹ سلطان جہان تے ملدن، او ݙکھ کہیں دے جرݨے آلے۔ اوکھے ویلے چھوڑ سلام وی ڳئے نہیں تیری خاطر مرݨے آلے۔ واہ واہ۔ ݙیوا ہر تھاں محبت دا ٻالا ونڄے، من چوں لطفِ کدورت نکالا ونڄے، خود نوں عشقِ نبی وچ ڈھالا ونڄے، لایا گستاخ لباں نوں تالا ونڄے، پائی حقدار نوں حق دی مالا ونڄے۔ ڈولیاں ٻیراں دا سلطان کجھ نہیں ڳیا، ہݨ وی دھیاں دا بوچھݨ سنبھالا ونڄے۔ واہ واہ، زوردار تاڑی۔